پنو کو خیال سے ناصب غالباً شاہین صاحب غالباً غدار کلتا میر صاحب غالباً غدار کلتا قومکن سہمار کلتا انہوں نے لکھا نو عجیب صاحب رہبرینا ڈھنگ افتا رہبرینا ڈھنگ افتا بس پنی فنکار کلتا رہبرینا ڈھنگ افتا رہبرینا ڈھنگ افتا بس پنی فنکار کلتا انہوں نے لکھا نو جیتنا غازی ابیر جیتنا غازی ابیر خالی و گفتار کلتا ناصر مونی لکھا نو او بریرک واہراتم او بریرک واہراتم پارو ٹک کفتار کلتا شاکر صاحب لکھا نو کہ سم شلیرہ پین سیکن سم شلیرہ پین سیکن نن کی چٹ بیمار کلتا سم شلیرہ پین سیکن سم شلیرہ پین سیکن نن کی چٹ بیمار کلتا مکتیتا پاوتا خن شیف ناصر پاوتا خن شیف ناصر جعفری للکار کلتا رات کو جعفر میرے بانی کی